المرور لاحقني. روح طالع عند راس الشارع، وقف ولا راح؟ يا مسكين الله يطلعنا، ما في شحن. راح؟ ما ادري والله عنه. المرور المرور ابوي ابوي عبد المرور منخش عند الزرنوق الا من ما ادري وش صاير في الطريق، بروح اشوف بني عبد ابوي. خشني خشني على المرور. ايش فيك؟ خشك عزرائيل. وش ابوي؟ المرور اكو راح، انا نسيت العالي، بروح اخذه قبل لا اخذ المرور. هشو اللي راح؟ ما جدت له سنة. اي والله. وسيارتك وينه؟ خالتي بطبيتك، بيت بيتكم. عتل عتل، وما تافك المرور واخذ رقم سيارتك له؟ لا بس تعتقد المرور ده بيتكم؟ اي بيتنا واي بيتكم. ابوي ابوي المرور، ابوي المرور جاب البقرة ويا امي. وعرف من تطلع امك؟ بالغصب عرف البقرة وعطى امي مخالفة. انا بروح اجيب البقرة، قصدي امي. امي.